في ربي تنقيا هرآ كتابها 40 النووي جدمو إيقالوا التجرى إن شاء الله كربي أكم أولا نو إيقال جيسي نجح ربي نحات أمور سيسو نمر فيدم اللي ربي نحاقلو كتاب 40 النووي خجلو خنا كاكاي بريسي قبعيسي تنين أسين نونغه إيجنني يحيى بن شرف النووي يعني يحيى بن شرف بيسا نووي دا برين التلالة هجر الرا لب جهافي صدومي توقع لالته كأن التدوي مو لب جهافي ترباتمي غير جهات التي دو إجان وقا تقريبا وقا أفرتمشان الدنيا خنرة تري سينان ندلقي مو هدو الكتابة هدو بريسي نماف ديسي hanga har'a namni irratti itti fayyadamaatiin jiru hedduudha jecha kitaaba kanarraa jalqabee kitaaba xiqqaa fi guddaa hedduu akka sahiha muslim irratti illee kitaaba sharhul minhaj baay'ee kitaaba guddaa kaahee ittiin geessine osoo inni hin xumurini ajalli fudhattee guyyaan gaheetiin asirraa deeme kitaabota hedduu barreesseetiin asirraa deeme jechuudha nama jabaadha. كتاب 40 النووي جدو خنا كمت 40 جتون أفرتما حديث أفرتما جتانا حديثني أفرتما لا إن الرافودي كانت تكاية جدو مو 40 النووي خنا ولا إني ابن الصلاح تيو مجلسة برسيسو خيستي حديث هدو دبتي كراسيسي جراد أغاهي حديثة ديدمي جها حديث ديدمي جها مجلسة رئيسان كيسا ابن صلاح ديدمي جها أتش كيسا دبتني جنان سان كيسا والدتك أبين إرقسي مو لالي حديثة غربراتي اللي حديثة كل جها اتدبالي والدتي أفرتمي لامتها 40 أفرتما جتشون أفرتمي لما أفرتما جتشون جدين انتني يامون إمو مجازة غرقود ملالتنيني لمان سنة كوان انجرت تلالتني 40 جدين جان إرقسي اللي عبد الرحمن بن أحمد بن رجب جانيني حديثة صديتي التدبالي أفرتمي لما رتي حديث صديتي وقدبال انتهي حديثة شانتما تايجو كتابة كان كيستي كقرانو حديثة شانتما ججالة كتابة توكو كيستي مو حديث أفرتما مقفايو أكاسي حديثني أفرتما كوني مو يوكين حديثني شانتما كوني أغلب نساء حديثة صحيحة حديثة كل لا كيسايو حديثني إدو نساء حديثة بخاريتي حديثة بخارية جوني مو حديثة إرقى قرآن ربيتي خان صحيحة حديثة بخاريتي إرقى سيكتيانو حديثة مسلم حديثنا كل جرميتني لك حمو كيسا إسا ججال حديثة مسلمي في حديث بخاري في مسلم ججال إرقى قرآن ربيتي أصحي كل دا ضعيفة في كيسا هنك أبو خيرامي لك عمي جورة نادرة ديوتا يمالي كنافو كتابة أكنا بريدا خنا قرأوف ديمو جرى جالا كتابة كان كيسا توا هدو عبادة هدو في أكسوما قرصة هدو في حالة هدو بيكم سهدو أسكيسا أرغان ليجا 40 نحوين كوني علمي وان بكسدت يوكا قودا انتهي حركة توكو انتهجان حركة توكو وهدو فايدة هدو قبايجا حديثة كل حديثة نما فيدو بكا كتابة قد خيسا فولانيتين أسكيستي ولدتك أبانججو هاتك أتو مالي إني قد رجالا سنقرأوف ديمنا ججالا إن شاء الله بإذن الله عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه أمير مؤمن توتا رانو دي فمي أمير مؤمن توتا أبي حفص أبا حفصي جرانيني عمر بن الخطاب مكان نساء عمر بن الخطاب أبي حفص يجونك أبا حفصي جانين حفصي خنق بايني إسران ودي فميت رسول ربي إرانك عليتنين رافو ليتني رضي الله عنه ربي سرها جالته قال جده إنه عمر بن الخطاب كن جيجو سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي لقه راجع يقول
كجد رسول ربي كجد لقى هجرة إنما الأعمال بالنيات إنما الأعمال دلقان كم فياتاتون دلقان كم تلتون دلقان كم كيبلمتوني بالنيات نية نية تلتي نية فياتاتي نية كيبلمتي وما نية وما قلب التياد سنين تاتيجو دلقاتك وانتي اتك قلبي كيستك ابتيفي وانتي ظاهر الباستيتين دلقي دفالا تانان كان قلبي كيس جيرو سنين قبما يجو وإنما لكل مرئين شفتي المنما لا ما نوى وما نيتي أرقت يجو نية لعلما يجعل عمل الظاهرة خنامت يجو فمن كانت نمني تاتي حجرته هجران إساء ودانس إساء إلى الله قام ربي تيف قام رسولات هجران إساء خطاته جتشون إساء ربي رسولات جتشا خن مكرا مدينة ودان جتشو صواب هجرة أرغتو داف مكرا كي بيو في ديسي مهاتي في ديسي دنيا في ديسي خديم جتشو فهجرته هجران إساء إلى الله ورسوله قام ربي تيف قام رسولات جتشو مال جتشو دا sawaabni isaa ni qabamaaf jechuu hin qeebalamaaf jechaadha hijraan isaa kan rabbiif jecha duniyaa isaa ilmaan isaa maatii isaa biyya ofii ka jaalatu san dhiiseetiin hin deemi suni rabbiif jecha hijraa bahee jedhaniitiin hin qabamaaf jechuudha yoo rabbiif jecha inni hijraa bahee qalbii isaa keessa yoo wanni akkasii yoo ka jiraatu taate waman kaanat namni taate hijratuhu هجران إساء ودانس إساء كما كراك إيغر مدينة الديمسوني لدنيا يصيبها دنيا وهي أرغتو رافيو خديمو تهي دنيا وهي أرغتو رافيو مكراك إي مدينة خدقو تهي ويمرأة ينكحها تكيمو دبرتي وي ينكحها إي تزوجها إسيفو راف مكراك إي تنيو خديمو تهي إني وني مكراك إي تني مدينة ديمو في سواب هجرة سن أرغتوف أصوهن تاني دنيا وي أرغتوف يوكين إمو دورتي وي فود وراف سواب سني بيو خطه تهي فهجرته هجرة نساء إلى ما هجر إليه قرموان قداني سني في يجو وما قداني وما سواب إساتي قداني سن أرغت مالي سوابهن أرغتو سواب هجرة أرغتو يجو أو امرأة ينكيها جتشوني دبرتي وي فود وراف كديم يو كتاو تهي جتشوني سببا نساء سببا وني خن جرمي في غربا وي حاجر من مكة مكة رغر مدينة تتي قداني جاني يروسن يرو هجرة سن جتشالا وني اني قداني في وني اني مكة رغي مدينة رغي في سواب هجرة أرغتو فصونتاني فضيلة صدركا هجرة سن أرغتو فصونتاني dubartii wayiitiin isiituu yoo na wajjin deemtee yoo deemtee tini makka madiinaa na wajjin yoo ka godaantu taate sittiin heeruma jetteeni jennaan saba isiitii fi deeme jaan inni maqaan isii ummu qaysi jedhamti jedhan sababa saniif achi booda muhaajira ibnu qaysiidha kaya ummu qaysiif jecha haadha qaysiif jecha godaane jedhaniitiin itti moggaasanii iyyuu jaan kanaaf jechuudha ولما قالت حديث خنرا وننتي أرغنو نية العلمة يجا نية العلمة نمني توقف فكينيا في حجيو كديمو تهم ظاهرة خنان حج مقوف ديمو فكاتا غرومو إنك قلبي كيستي وإنك أبتي ديمي في مالي في دنيا أرغتو الأف دنيا دلغتو الأف يو كتاهو تهي صوابني تكيسا في اندروجو umraa deema fakkeenyaaf umraa asii deemeetiniin shawwadee jaagulu qalbii keessatti qabatanii nam tokko isarraan beeku shawwadeetini achi gaheetiin badee dalagadha yoo ka jedhu tahee sawaaba umraa takka hin argatu jechuudha sawaaba hijraa umraadha takka hin argatu jechuudha sababni isaa maalinni wanni inni asii ka'ee achi deemuufi duniyaa argatuuf duniyaa dalagatuuf malee sawaaba san argatuuf waan hin taaneef hin argatu jedhan immoo يومو حجي تهي عمره تهي ديمتنين أتش جهي عمره وفي جيفتي حجي وفي جيفتي تبودا هند لقد أبوا سمايو كجلو تهي ركون كابو يجو صوابا إنو ما أرغتا يجارة إنو ما أرغتا يروسن يجو ركون كابو
maaliif jennaan wanti in isa asii kaase niyyaan maalinni hajjii fi umraadha waan ta'eef san booda eega waan san waan duraan niyyate san geeffatee gama dalagaa gama rizqii barbaadu yoo kadeemu ta'e rakkoo takka hin qabu jaan jechuudha. Akkana jechaadha inshaallah. Hadiisni kun immoo hadiisa waa hedduu ikhlaasa barbaachisa jechuudha. Waan dalaydu kana keessatti ikhlaasa qabaatu barbaachisa. Akkasumas hadiisa kanarraa wanni nuti fudhannu jaan hadiisa kanarraa wanni nuti fudhannu fawaa'inni isaa faayidaan isaa namni waa nama barsiisu tokko fakkeenya barattoota ofiitiif fakkeenya kaa'uufii qaba. Waan tokko yoo barsiisu ta'e fakkeenyaaf jedheetiniin fakkeenya wayii kaa'ee fi akka isaaniif galu akkas godhuufii qaba jedhan. Nabiyyiin Nabi Muhammad sallallahu alaihi wasallam wayta niyyaa isaan barsiisu dalagaa marti niyyaa malee ittiin taatu wayta jedhaniin kana hijraadhaan isaan fakkeenya hijraa fudhatan jechuudha. Akka fakkeenyaaf namni tokko hijraa yoo kadeemu ta'e wanti hijraa deemuuf Makka irraa ka'ee Madiinaa wanti deemuuf sawaaba hijraa kana argatuuf yoo kadeemu ta'e hijraan isaa isarraa qeebalamti. Yoo immoo sawaaba hijraa argatuuf kan hin deemne duniyaa niyyate duniyaa argatuuf niyyate takki dubartii wayii argatuuf niyyate yoo kadeemu ta'e hijraan isaa hin qeebalamu. Wanni jedhanii fakkeenya hijraa kaanii fi dubbatan malee waa hunda keessattu jechuudha. Fakkeenyaaf salaata tokko fakkeenyaaf salaata takka ol kaatetti yoo salaatu taate wanti ati ol kaatee salaattu suni nama si bira jiru san namni na bira jiru sun na arguuf yoo kajettee niyyattu taate salaanni keen jiru jechuudha. Garuu immoo oluma kaates osuma salaattu kana namni sitti usseen kasilaa gabaabsiteetiin salaattu inni si arguufi dheeressitee qur'aana keessatti tolchitee yoo kasalaattu taate wanti ati dheeressite sun sababa isaatiin dheeressitee ka ati dheeressite sun dheeressuun kee sun sawaabni isaa siif hin qabamu jechuudha. Qur'aana ati tolchuun kee sun sawaabni isaa siif hin qabamu jechuudha. Salaanni immoo garuu inuma qeebalama. Maaliif jennaan niyyaan ati salaatteefis qulqulluudha jechuudha. Garuu immoo dheeressuu san kee qur'aana tolchuu san keessatti naa arganiif waan ta'eef bakka naa arganiifi san bakka niyyaan kee badde san hin qeebalamu jechuudha. Akkana jechuudha. Fakkeenya akkasitti taasisaniitiin nama himuun barbaachisaadha bareedaadha jechuudha. Barakallahu fiikum inshaallah iyyakum wa iyyakum. رواه إمام المحدثين حديث كان إمام اللمان محدث توتا ور حديث أوديسن تويو نوف قباسي حديث خنا يجو إمام من قرقودو ور حديث أوديس سودان بيك كمان لمن سنين ننفع تقفان أبو عبد الله جانين أبا عبد الله هيدي مكان إسا محمد ابن إسماعيل ابن إبراهيم محمد إلما إسماعيل إلما إبراهيم ابن المغيرة ابن بردزبح جامع يجال البخاري في جسا بخاري كته ججال بخارا ما منصوب من البخار بيو في التجار كيف ما يجو البخاري جي يعني نجو إسا إنن أبو عبد الله كان نجو تكفان إسا لما فانمو أبو الحسين مسلم بن حجاج أبو حسين مكان إسا مسلم بن حجاج ابن مسلم القشيري بيسا قشيري كته ججارا بيسا قدون ججا عيني سابوري بيسا تكون أكا آنا فاججارا في صحيحيهما صحيح جرى لماني كيستي قباسا ججارا بخاري مسلم اللذين صحيح جرى لماني سن حديثني صحيح قل كلون جرى لماني سن هما أصح الكتب إر قل كلو كتاب الدنيا كان كيستي ولك أمامي كيسا إرجع قرآن ربي تي أصح إرقل كله كتاباتي كان كتاب جرى لماني تي جمع صحيحات جمع كل الناتين كلاو اتكتاتو ينشروا يجارا كانه حديث خنا كانوا فوديس ور لمان إمام لمان غرغدو خان
صحيح كتابة حديث صحيحة قل قلو وديسون بيك من تيو نفقفا سيجتو